ويندي، ٻچا ابا ابا ڪندي رڙجي رڙجي رهجي ويندا، مٽ ۽ مائٽ مون کي تڙ ڪرائي ڪپڙا به منهنجا لاهيندا، هي ڪپڙا به مون کي ڪونه ڏيندا، هي پڳ به لاهيندا، هي سون جي منڊي به لاهيندا، ان ڦٽي تي ليٽائيندا، جنهن ڦٽي کي ڏسي ڀڄي ويندو هيم، يار هي ميت جو ڦٽو آ، اهو ڏينهن اسان تي ضرور اچڻو آ، ضرور موت ايندو. تڏهن شاهه عبداللطيف ڀٽائي گهوٽ ڇا ٿو چئي؟ چئي ٿو گهوڙا گهوڙا ڪري گهر مان نڪرندي روئي، تيار ڪري تختي تي پوء ڌريندئي ڌوئي، لاهيندئي لڱن تان اها لباس جي لوئي. چئي ٿو لالچ ڇڏ لطيف چوي، ڪرڻو اٿئي جو ڪر پويون سڏ پرايو ٿئي. هي ڀلا پکو تان هلائي ويٺا آهيو، گرمي تان کي گهڻي ٿئي ٿي ڇا؟ ڪم به مان ٿو ڪيان، پکو وري پنهنجي اڳيون. هي واهه جو منهنجا سڄڻ هتي رکيو آ دوستن مالڪن ته هي وري ٻيا مٽائي ويٺا آهن. الله اڪبر ڪيڏو ساهه هر ڪنهن کي پيارو آ سائين، هر ڪنهن کي پنهنجو جسم پيارو آ ته مون کي هوا لڳي هتي ته مڙئي مان محنت ڪري هوا جو پکو وٺي ويم، قبر ۾ ڪير ڏيندو سائين؟ هتي ته رڙيون دانهون چيخان ڪيم مسئلو حل ٿي ويو پر قبر ۾ ڇا هوندو؟ جي قبر ۾ دري نه دروازو اتي تنهنجو منهنجو ڇا حال ٿيندو جتي هوا جو سوراخ نه هوندو. هتي ته ايئر ڪنڊيشن ۾ ستو پيو آ سائين وڏو ماڻهو آ سائين ايئر ڪنڊيشن ۾ پيو آ قبر ۾ ايئر ڪنڊيشن ملندس ڳالهايو ايئر ڪنڊيشن پري آ ڀلا هي پکو ٿورو مهٽو ڏيس پکي ۾ به بيماري آ پنهنجي پاڻ آٽوميٽڪ آ. سولر وارو پکو به نه ملندو ئي. ان قبر جي لاء تياري ڪرڻ، قبر جي لاء سامان ٺاهي، ان جي لاء سامان ٺاهڻو ٿي ته هن سان ياري رک، هن سان وفاداري ڪر. مان خدا جو قسم کڻي هن محفل ۾ چوان ٿو، جنهن قبر ۾ ابو نه ايندو، امان نه ايندي، ماسي ناني ڪم نه ايندئي، پٽ پوٽا ڪم نه ايندئي، اتي ڪم ايندوئي ته هي سهڻو قرآن ڪم ايندوئي. پوء مان ڇو نه چوان رک قرآن سان ياري. اما ڊبل نه بس هڪڙو ئي کوڙ آ بس هڪڙو ئي کوڙ. رک قرآن سان ياري ته توکي ملي جنت جي رهداري. رکندوس ياري اوهان رکندوس ڪهڙا ڪهڙا رکندؤ سڀ هٿ ته مٿي کڻو چئو هي ٻچن کي قرآن پڙهائينداسين پڙهائيندؤ. هي قرآن ڪنهن جو به محتاج ناهي، توهان اسان هن جا محتاج آهيون. اڄ ٿو چوي سائين مدرسن ۾ ٻچن کي قرآن پڙهائيندم ته ملان ٿيندا، هيئن ٿيندا، هيئن ٿيندا، پر خدا جو قسم کڻي مان هن قرآن جي اڳيون ٿو چوان. انگريزي ڀلي توهان انهن کي پڙهايو پر گهٽ ۾ گهٽ قرآن پڙهايو. هي انگريزي تعليم واري ڊگري مرڻ کان پوء قبر ۾ نه هلندن، اتي پئي هوندي، پر قرآن واري ڊگري قبر ۾ به ڪم ڏيندئي، قبر ۾ به ڪم ايندئي، محشر جي خواري کان بچائي جنت به توکي وٺي ڏيندي. مان دلي دعا ڪرڻ آيو آهيان ته الله سڀني کي قرآن سان محبت عشق نصيب عطا ڪري آمين ته چئو نه قرآن سان وفاداري ڪيو هي وفادار ڪتاب آ جيڪو مٺي محمد ڪريم تي نازل ٿيو اهو ئي ته سهڻو قرآن آ جنهن جي صدقي ملڪ ٿو هلي جهان ٿو هلي. نبي ٿو فرمائي معراج واري رات مان ويم، حديث قدسي آ، منهنجو سهڻو ٿو فرمائي منهنجو رب ٿو مون کي چوي لولا يڪون القرآن مقبوضا في صدورهم لهلڪت الدنيا ومن عليها. او منهنجا سهڻا نبي، منهنجا دلبر نبي، جن جي سينن ۾ مان الله جو قرآن آ، انهي جي صدقي مان دنيا کي هلايان. محبوب جي قرآن وارا نه هجن ها ته ڪڏي جو ڪڏي مان دنيا کي تباهه ۽ برباد ڪري ڇڏيان ها. سڀ ڪجهه مليو ٿو پني والو پني وارو قرآن مجيد جي صدقي قرآن وارن جي صدقي نيڪن حافظن عالمن جي صدقي ڪيو قرآن وارن سان پيار ڪيو انهن سان محبت هي توهان جا سڄڻ اٿو. توهان پوري دنيا جو چڪر هڻو. اسڪولي ڇوڪرا اٺين بجي کان پوء منهن ڌوئي پاڻ کي چمڪائي چلڪائي پوڊر عطر عنبير هڻي پوء ٿا ڪاليجن وڃن. پر هي قرآن مجيد پڙهڻ وارا معصوم نينگر اسر جو اٿي ڪري پنجين بجي آذان نٿي ملي استاد انهن کي اٿارين ٿا. ويچارا وضو ڪري رب جو ويٺا قرآن ٿا پڙهن جن جي قرآن پڙهڻ جي صدقي رٺل راضي ٿي توهان جي لاء جنت جو فيصلو ٿو ڪري، پوء مان ڇو نه دعا ڪيان ته الله توهان کي انهن سان محبت ۽ عشق ۽ پيار نصيب عطا فرمائي. قرآن وارا اٿو، ٻچا قرآن ٿا پڙهن، جن جي ڪري رب عذاب ٽاريون ويٺو اٿو. سومرا ڪالوني وارو، هي جيسيتائين قرآن آهي ته جهان به آهي. قرآن هليو ويو ته قيامت اچي ويندي. طريقي الله واري جو مولانا سلطان احمد رحمت الله عليه رتي ديري وارا فرمائيندا ها، جيسين قرآن هوندو تيسين جهان هوندو، جيسيتائين قرآن آهي ته جهان آهي، جي قرآن هليو ويو ته قيامت اچي ويندي. حضور اڪرم صلي الله عليه وسلم، منهنجو دلبر نبي، منهنجو سهڻو نبي، منهنجو پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم زندگي جا آخري لمحا ها، سائين جي خدمت ۾ جبريل امين پهتو، سهڻي نبي کي چوي ٿو، سهڻا توهان جو حال ڇا آهي؟ فرمائي، جهڙي حال ۾ مان محمد کي رب رهائي مان محمد راضي آهيان. ايتري تي دروازو کڙڪي ويو. فرمايائون، ڪير آن دروازي تي؟ چيسين، مان عزرائيل بيٺو آن، موڪل ڏيو ته اندر اچان. تو اسان کان عزرائيل نه پڇندو، هي سهڻي نبي جو مقام آ. سائين فرمايو، عزرائيل اندر اچ، توکي موڪل آ. عزرائيل اندر جو آيو، حضور سائين جي سامهون گوڏا ڀڃي ادب سان ائين ويٺو، ائين ويٺو جيئن شاگرد جي اڳيون شاگرد جيئن استاد جي اڳيون ويهندو آ، جيئن مرشد جي اڳيون مريد ويهندو آ. سائين جي ڀرسان اچي ويٺو. نبي عليه الصلوة والسلام فرمايو، ڪيئن آيو آن؟ چيائين، سائين رب سائين مون کي توهان ڏي موڪليو آ، جي دنيا ۾ رهڻ چاهيو ته ڀلي قيامت تي رهيا پيا هجو، پر الله سائين توهان کي پاڻ ڏي گهرائڻ جي لاء چيو آ، جي منهنجو محبوب مان ڏي اچي ته منهنجي محبوب جو روح قبض ڪر ته مون سان جلدي اچي. نبين جو نبي، امام الانبياء، سهڻن جو سردار نبي ويٺا آهن جبريل جي محفل. سائين فرمائي، جبريل مان محمد ته دنيا کي ڇڏيائين ٿو، پر ٻڌاء ته منهنجي وڃڻ کان پوء ڌرتي تي ايندين يا نه ايندين؟ جبريل چيو، هو سهڻا توهان کان پوء ڌرتي تي ضرور ايندم، پر ٽي ڀيرا ايندم، کڻي ڪجهه نه ايندم، اڃا کڻي هليو ويندم. او جبريل ڇا کڻي ويندين؟ چي جڏهن پهرين چڪر تنهنجي امت ڏي ايندم ته تنهنجي امت مان محبت کڻي ويندم. سچي ٻڌايو قسم ٿو الله جو محبت آهي؟ نه ٿا ڳالهايو. ڀاء ڀاء جو دشمن لڳو پيو آ. مر اهو مري، مر اهو سڙي، جان ڇٽي اسان جي انهي مان. ائين آهي الائي مان غلط ٿو ڳالهايان. پيء پيء پٽ جي لاء مري ٿو پر پٽ ٿو چوي بابو به مر سڙي جند ڇٽي. ائين آهي يا مان غلط؟ مري ته اسان ملڪيت ڦٻايونس نه. عزيز دوستو! مديني جو مير مٺڙو محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمائي ٿو، جبريل ڇا کڻي ويندين؟ چي محبت. معلوم ٿيو ته هڪڙو چڪر ڏئي محبت کڻي ويو آ جو محبت ڪانهي. ڪي نه آهي؟ نه ٿا ڳالهايو. هجي ها ته مان سمجهان ٿو هي پنڊال سڄو ڀريل هجي ها. نفرتن جو ٻج ڇٽي ويو، محبتون هلي ويون، نفرتون نفرتون، ساڙ، حسد، گلا، الائي ڇا ۾ ڇا اسان ۾. ناراض نه ٿيجو، وڏيون ڪمزوريون اسان ڏاڙهي پٽڪي وارن جون به آهن، سمجهو ٿا نه؟ شل نه ڪنهن کان ٿي وڃي، پوء اسان ملان به ٻريا پيا آهيون هڪ ٻئي جي مٿو، الله شل اسان کي به هدايت ڏي، آمين ته چئو نه. اسان به گلا جي بيماري، نبي ٿو فرمائي جيڪو ڪنهن جي گلا ٿو ڪري ائين سمجهو ڄڻ پنهنجي مئل ڀاء جي گوشت کي پٽي ٿو کائي، توهان ۾ ڪهڙو آهي جيڪو پنهنجي ڀاء مئل جو گوشت پٽي کائي؟ نٿا ڳالهايو؟ نمازون به پڙهندو، مصلي تي به ويٺو آهي، فلاڻو ههڙو، فلاڻو ههڙو، ڄڻ پاڻ هي جنيد بغدادي جو پٽ. ڪجهه سياڻا ٿيو، خدا جي قهر ۽ غضب کان ڊڄو، الله شل اسان تي راضي ٿئي، مان دعا ڪرڻ آيو هان، الله مديني واري سائين جو امتي ڪيو آ، پر هڪ نمبر امتي ڪري، ٻه نمبر نه ڪري. آمين ته چئو. ڪاوڙجي ويا هو، ڪاوڙجي ويا هو، ڀلا منهنجو گهر هتي آ، مون کي لڏائي ڇڏيندؤ، ائين نه؟ ڀلي ڪاوڙجي وڃو، ڳالهه حق جي ڪبي، اگر حق بات ڪهتا هون مزا الفت ڪا جاتا هي، اگر خاموش رهتا هون ڪليجا منهن پي آتا هي، اگر مٺيون ڳالهيون ڪري جند ڇڏايون ٿو وڃان ته قبر ۾ موچڙا ٿا سجهن، اگر حق ٿو ٻڌايان ته قيامت جي ڏهاڙي من انهيء جي صدقي رب منهنجو ڇوٽڪارو ڪري، ڇو ته نبي ٿو فرمائي معراج واري رات اهي عالم به مان ڏٺا ها جن کي لوها لغام ملائڪن پارايا ها. جبرئيل چيو، سهڻا نبي هي اهي ٿي جيڪي دنيا ۾ حق لڪائيندا ها. ماڻهن کي خوش ڪرڻ لاء، ماڻهن کي راضي ڪرڻ لاء، واه واه جي لاء هوندا ها. مان دعا ڪرڻ آيو هان، الله اسان کي دنيا جي واه واه کان بچائي، من رب قيامت ۾ اسان کي واه واه ڪرائي. ابا توهان کي دنيا جي واه واه کپي يا هوڏهون واري؟ ڳالهايو ته سهي نه. جيڪي هوڏهون واري چاهين ٿا اهي ٻئي هٿ مٿي ڏيکارين ٿا ته پڪ پوي ته آخرت جا شوقين. عزيز دوستو ۽ منهنجا پيارا ڀائرو! پاڪ نبي امام الانبياء سهڻن جي سردار نبي فرمائي جبريل ٻئي ڀيري آئين ته ڇا کڻي ويندين؟ چي سهڻا نبي جڏهن ٻئي ڀيري آيم تنهنجي امت مون برڪت کڻي ويندم. يار قسم ٿو الله جو برڪت گهڻي آ نه. نٿا ڳالهايو. اڳي هڪڙو ڪمائيندو هو 20 کائيندا هاڻي 20 ئي ڪمائن ٿا پوء به پورت ناهي. هاڻي ته ناراض نه ٿجو، مرد ته ڪمائن ٿا پر مايون به ڪمائن ٿيون. هي به اسان جي زال ماسترياڻي آهي، هڪڙو پيو مان کي چئي مت نڪ به نٿي ٻڏي مر. سمجهو ٿا نه؟ مايون به ڪمائن ٿيون پر پوء به پورت ناهي. پردو ويو، غيرت ويو، حيا وئي، لڄ وئي، پوء قيامت ۾ ڪهڙو حضور سائين جي سامهون چهرو کڻندي؟ پاڪ نبي امام الانبياء سهڻن جي سردار نبي فرمائي جبريل ٽئين ڀيري ايندين ته ڇا کڻي ويندين؟ چيائين ٽئين ڀيري آيم پوء تنهنجي امت ڏي خير نه هوندئي. سائين فرمائي ڇا کڻي ويندين؟ چي او سهڻا نبي جڏهن هن جي منوتي نه ٿيندي، هن جو چوڻ نه وٺندا، پوء زمين جي تختي تي لهي ايندم، هن جا موتي وارا اکر ڪڍيون هليو ويندم. پني عاقل وارا جڏهن هن جا موتي وارا اکر ڪڍي جبريل هليو ويو ته پوء ڌرتي تي قرآن رهندو رهندو ئي نه، موتيء وارا اکر نڪري ويا، خالي ورق وڃي بچندا. اچي ٿو ماڻهو مسجدن ڏي، مدرسن ڏي ڀڄندا، پوء دنيا ۾ قيامت برپا ٿي ويندي. ماڻهو ويندا چوندا کولي قرآن پڙهو من رب کي رحم اچي، مدرسن ۾ ويندا، مسجدن ۾ ويندا، گهرن ۾ ويندا، اوطاقن ۾ وڃي قرآن کوليندا، جيڪو سڄي زندگي گذري وئي قرآن مٿي پيو آ پر پڙ چاڙهيندو ويندس، پوتيون پارائيندو ويندس پر کولي قرآن کي پڙهڻ جي لاء ٽائيم نه مليو، هاڻي ٿو چوي يار قرآن کوليان من رب کي رحم اچي، هيئن جو کوليندو ته قرآن مجيد جا موتيء وارا اکر هوندا ئي نه، قرآن اڇا ورق خالي پيا هوندا، قرآن هليو ويو ته قيامت اچي ويندي، ڪجهه سياڻو ٿي هاڻي رهيو قرآن ڌرتي تي پيو ٿي، برڪت به هلي وئي ٿي، محبت به هلي وئي ٿي، هي قرآن جي صدقي جهان هلي ئي ٿو، انهي قرآن کي نه رساء، قرآن سان پيار ڪر، خدا جو قسم هن جي پيار جي صدقي رٺل راضي ٿي جنت ڏئي ڇڏيندوئي، ٻڏل ٻيڙو تري پوندوئي، جهنم کان بچي جنت هليو ويندوئي. پاڪ نبي امام الانبياء فرمائي عزرائيل هاڻي جلدي ڪر يار منهنجو روح قبض ڪر ته مان هن ڪميني دنيا کي ڇڏي پنهنجي مٺي رب سان ملان. اچي ٿو عزرائيل نبي عليه الصلوة والسلام جو روح قبض ٿو ڪري. سائين فرمائي عزرائيل يار تڪليف ٿي ٿئي. عزرائيل ٿو چوي منهنجا سهڻا نبي، منهنجا دلبر نبي، تو محمد عربي کي تڪليف ڏيان، مون کي ڪهڙي طاقت آ، ٻين کي ته وڏيون تڪليفون ڏيندو آن. ٻڌندا هو نه فلاڻي کي 8 ڏينهن سڪرات، فلاڻي کي سائين 5 ڏينهن مهينو ڪو ڪوما ۾ هليو ويو. ڇا هوندو آ؟ عزرائيل ڇڙو ئي شڪل ڏيکاري ويندو آ، ان جي چهري ڏسڻ سان هو بيهوش ٿي ويندو آ. هاڻي مان کي هڪڙي دوست فون ڪئي، ٽيون ڏهاڙو هو، مون کي چيائين همراهه اسان جو سڪرات ۾ پيو آ، ساهه نٿو نڪريس، مهرباني ڪري ٽيلي فون تي ياسين ته پڙهو، ساهه لڪيء ۾ آ، ننڊ گهٽ تي اچي ساهه پهتو آ، هيٺون اسان پاڻ ڏٺو آ، ڊاڪٽرن جواب ڏئي ڇڏيا آهن، هونء زندگي قرآن جي ويجهو نه آيو، هاڻي قرآن ۾ ڪم پيو اٿس، ڪجهه حياء ڪر، قرآن سان ياري رک. قرآن سان پيار ڪر، قرآن گهر ۾ رکيو پئي ٿي، شو پيس ڪري نه رک، هن کي پڙهندو به ڪر، هن جي معنيٰ به پڙهندو ڪر، هن جي منوتي ڪر، پر جيڪي هن کي پڙهن ٿا انهن جي عزت ڪر، من انهيء جي صدقي وري به راضي ٿي جنت ڏئي ڇڏيئي. نبي ٿو فرمائي عزرائيل تڪليف ٿي ٿئي. عزرائيل چيو ته سائين ڪنڊو لڳي ٻاهر ڪڍو، ٿوري تڪليف ته ٿيندي، تو محمد کي تڪليف ڏيان، مون کي ڪهڙي طاقت آهي، مون کي طاقت ناهي. منهنجي محبوب نبي امام الانبياء فرمايو يار تڪليف آ پر عزرائيل ڳالهه ٻڌ اڄ جيڪا به تڪليف ڏيڻي ٿي مان محمد کي ڏي پر منهنجي گنهگار امت جي پار اٿئي. شرم اچڻ کپي انهن بي شرمن نبي جي امتن کي. نبي دنيا ڇڏڻ وقت به اسان جي پارت ڪئي اڄ نبي جي نقش قدم جي زندگي گذارڻ جي لاء توکي ٽائيم ناهي. آذان ٿي مليس مسجد ۾ اچڻ جي لاء ٽائيم نه، قرآن جو واعظ آ ته ٻڌڻ جي لاء ٽائيم نه. هي سدائين بنگلا نه رهندؤ، ماڙيون نه رهندؤ، هڪ ڏينهن فنا ٿي وينديون. قرآن ٿو فرمائي ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام. رب ٿو فرمائي سڀاڻي اهو ڏينهن ايندو جو هر شيء تي فنائيت ايندي، هر شيء تي موت ايندو، هميشه رهڻ واري ذات رهندي ته مان الله جي رهندي. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. ادا ڪير رهندو هميشه ڳالهايو. ڪاڏي ويا اسان جا ابا، ڏاڏا، پڙ ڏاڏا، ڌڙ ڏاڏا، ڪڙ ڏاڏا، نڙ ڏاڏا، سڀ قبرن ۾ ستا آهن. سائين هڪ ڏينهن اسان کي به انهي سوڙهي سامي ۾ سمهڻو آ، جتي ويهڻ جي جاء نه هوندي، ڀڄڻ جي جاء نه هوندي، پاسي چورڻ جي جاء نه هوندي، ان قبر جي لاء به ڪجهه سامان تيار ڪر. او دنيا تي ناز ڪري گهمڻ وارا، مستي ڪري گهمڻ وارا، غرور ڪري گهمڻ وارا، تڪبر ڪري گهمڻ وارا، هڪ ڏينهن تنهنجي وات ۾ مٽي پئي هوندي، ناسن ۾ مٽي پئي هوندئي، اکين ۾ مٽي پئي هوندئي، تا قيامت تي توکي قبر ۾ اڪيلو رهڻو پوندو، ان قبر جي لاء به ڪجهه سامان تيار ڪر، آخرت جي سفر جي لاء ڪجهه تياري ته ڪر، مان مڃان ٿو تو دنيا جي سفر جي لاء تياري ڪئي، ڳوٺن مون لڏي پني عاقل ۾ آباد ٿئين ته شهر جي فضا آهي، شهر ۾ مزا هوندا، پر يار توکي سڀاڻي ان رڻ پٽ ۾ به وڃڻو آهي جتي واري واري هوندي، جتي ڪرڻ ۽ کنڀڻ ۽ ڪنڊا هوندا، جتي ڪو به تنهنجي مٿو اچڻ جي لاء تيار نه هوندو، جانور ڪتا ٻلا پيا گهمندا. تڏهن منهنجي سهڻي حبيب فرمايو، قبرستان جو به چڪر ڏيندا ڪيو، هي به ماڻهو ڏسندا ڪيو، ڪڏهن اهي ماڻهو هيا جو ڪنهن کي سلام ڪرڻ به برداشت نه ڪندا ها، پاڻ کي ايڏو معتبر سمجهندا ها، اڄ مٽيء ۾ پيا آهن، اڄ مٽي قبر جي مٿو چڙهي وئي اٿن، ڪک ڪانا مٿو پيا اٿن، ڪتا ٻلا گهمندا ٿا وتن، ڊڀ ڄمي وئي اٿن، پري ڪرڻ جي همت به ڪانه اٿن. تڏهن ڪنهن چوڻ واري چيو، جگا جي لگاني ڪي يه دنيا نهين هي، يه عبرت ڪا مڪان هي، تماشا نهين هي. دنيا جي اندر اسان کيل بڻايو آ، بس مذاق بڻايو آ، سدائين رهڻو آ، سدائين ڪونه رهندي ادا، سدائين رهڻ جي منزل اڳنا ٿي، ان جي لاء ڪجهه سامان تيار ڪريو. هتي آيو آ دنيا ۾ امتحان ڏيڻ، ابا ائين نه، هڪڙو ڇوڪرو اسڪول ۾ ٿو پڙهي، ڪو مئٽرڪ ۾، ڪو فرسٽ ايئر ۾، ڪو انٽر ۾، پر جي ڪنهن پرچي ۾ فيل ٿو ٿي ويهي ته مٽ ۽ مائٽ ٿڪون ٿا هڻن، ڇورا محنت نه ڪئي تڏهن نتيجو برو آيو. الله نه ڪري، الله نه ڪري، جي قيامت واري پرچي ۾ توهان اسان فيل ٿي پياسي، هتي مٽن جون، دوستن جون، عزيزن جون، قريبن جون لعنتون، جتي عالم دنيا جي ماڻهن جون لعنتون هونديون، اتي تنهنجو منهنجو ڇا حال ٿيندو؟ هتي عزيزن قريبن جون لعنتون ٿيون ملن، انهن جي لاء گهٻرائين ٿو، آخرت جو فڪر نه ٿي. ڪجهه سياڻو ٿي، قبر ۽ آخرت جي لاء به ڪجهه سامان تيار ڪر. سو سال رهين، 500 سال رهين، پر آخر هڪ ڏينهن تو تي موت ايندو. 100 سال وارا ماڻهو ئي ويا جيڪي اڳي رهندا ها. اسان جا حال پورا آهن. ابا ائين آهي؟ قسمت ئي ڪو ڏسندين 100 سال وارو هوندو ڪو، اهو به چوندو سائين هاڻي لڱ به ڪمزور، گهر جا ڀاتي به بيزار. ڇو ته هاڻي ڪراڙي ماڻهو هون، گهر جا ڀاتي به تنگ، اولاد به تنگ. پٽ پيو هڪڙي جاء تي پيء کي چوي، ابا، ڪنو ڪري ڇڏيو ٿي گهر کنگهارن سان، توکي ٻاهر ڪاٿي سمهاريان. هي ٿي پٽن جا حال. جنهن پٽ جي لاء سڄي زندگي وڃايائين، محنتون ڪيائين، بنگلا ٺاهي ڏنائين ته ڳوٺ مون ڪڍي آيو آهيان، هاڻي پني ۾ سٺو رهندو. اهو پٽ ئي چويس ٿو، بابا، هاڻي تون وڃي مدرسي ۾ ويهه، هوڏي نمازون به پڙهه، هاڻي گهر هر تون گهر ۾ ٻهاري ڏئي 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 تو واري نونهن تنگ ٿي وئي آهي. سياڻا ٿيو، پيء ماء جي عزت ڪيو، پيء ماء جو احترام ڪيو، پيء ماء جي خدمت ڪيو. نوجوانو! مان ائين چوندو هان، پيء ماء جهڙو خير خواه دنيا ۾ ڪونهي. ابا ائين آهي الائي مان غلط ٿو ڳالهايان. نبي عليه الصلوة والسلام امام الانبياء فرمايو خوش نصيب اهو آ جنهن جو والدين مون هڪڙو به جيئرو آ، فرمايو مان محمد ڪريم جي ملڪ مديني ڀلي نه اچي انهن جي خدمت ڪري گهر ويٺي حج عمري جو ثواب ملي. پوء ڇا ارادو آ پيء ماء جي خدمتون ڪجن؟ نه ٿا ڳالهايو ابا ڪجن يا نه ڪجن؟ پيء ماء جي خدمت ڪيو جنهن جو هڪڙو به ڪراڙو آ قرآن ٿو فرمائي. وقضي ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما. قرآن ٿو فرمائي عبادت الله جي ڪيو پر پيء ماء سان سهڻا هلو. اسان دنيا سان سهڻا هلندا آهون، جڳ سان سهڻا هلندا آهون، پر نه هلندا آهون ته پيء ماء سان سهڻا نه هلندا آهون. مسلمانو ڪلمي وارو ابو ويچارو سڄي رات ويٺو آ کٽ تي ننڊ نٿي اچيس، الائي ڪهڙي ٽيم تي منهنجو پٽ ايندو. هر هر ويچارو موبائل ٿو وڄائيس، ڇورو کڻي ٿو چوي بابا ڇو ڇتو ٿيو آ، ننڊ ڪر مان ايندم نه. ابي کي ڪاڏو ننڊ اچي، ڀلي اڇي ڏاڙهي سان ٿي وڃي پٽ، پوء به ابي جي نظرن ۾ ننڍڙو ٻار آ. انهي جي ڪري نوجوانو پيء ماء جي خدمت ڪيو، پيء ماء جي عزت احترام ڪيو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم هڪڙي قبرستان مان گذريا پيا وڃن. پاڻ ڪريم فرمائن ته مان هيئن جو قبرستان ڏي تڪيم، هڪڙي قبر مان باهه جا علامه پيا نڪرن. نبي اڪرم صلي الله عليه وسلم جن قبر جي مٿون بيهي رهيا. فرمائي صحابيو جي الله جا رسول، فرمائي ڪنهن جي قبر آ؟ صحابه چيو سهڻا اسان کي پتو ناهي الائي ڪنهن جي آ. نبي اڪرم صلي الله عليه وسلم جن فرمائي صحابيو، فرمائي جي دلبر نبي جي سهڻا نبي. پاڻ ڪريمن فرمايو او ٻچڙو وڃو وري هڪڙو ماڻهو توهان ٻيو وڃي ڪري مديني ۾ اعلان ڪري ماڻهو اچن سڃاڻين ڪنهن جي قبر آ خبر ته پوي. صحابي هڪڙو ويو مديني ۾ اعلان ڪيائين اچو فلاڻي قبرستان ۾ مٺي محمد عربي توکي گهرايو آ. اچي ٿو ماڻهو گڏ ٿي ويا. اڳي همدردي هاڻي همدردي ڪونهي. هاڻي چوندا بابا فلاڻي قبرستان ۾ باهه ٿي ٻريو. چوندا بابا اهڙي اسان جا مٽ آهن ئي نه ته اسان ڇو وڃون. پاڪ نبي امام الانبياء جا پروانا اچي پهتا. سائين ان قبر جي مٿو بيٺا فرمايو ڏيو خبر هي ڪنهن جي قبر آ ڪنهن جي قبر آ. هڪڙي نوجوان چيو سائين منهنجو چاچو هو، ڪنهن چيو منهنجو ماسات، ڪنهن چيو منهنجو سئوٽ هو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم امام الانبياء رئيس الانبياء خطيب الانبياء سوا لک نبين جي تاج نبي فرمايو ڏيو خبر هن جي والدين مون ڪو جيئرو آهي. انهن چيو سائين ابو مري ويو اٿس امڙ ڪراڙي جيئري اٿس. سائين فرمايو جلدي ڪيو انهي ڪراڙي کي ماڏي وٺي اچو. چئو نه سبحان الله. ان ڪراڙي کي جڏهن حضور جو نياپو مليو، ڪراڙي لٺ جي ٽيڪ تي پير گسڪائيندي گسڪائيندي حضور اڪرم صلي الله عليه وسلم جي خدمت ۾ پهتي. نبي سي فرمائي اما تون صفا ڪمزور آن، تون هلڻ جهڙي ناهي، توکي مان نه گهرايان، مان توڏي پاڻ اچان ها. او منهنجي مٺي اما، او منهنجي جيجل اما، انهي جي ڪري توکي گهرايو اٿم. ڏي خبر اي قبر ڪنهن جي آ؟ ته عورت جي چيخ نڪري وئي، رڙ نڪري وئي، دانهن نڪري وئي. پني عاقل وارا رڙ ڪري چيو او منهنجا سهڻا نبي، منهنجا دلبر نبي، منهنجا پاڪ محمد عربي، اي منهنجي جگر جي ٽڪڙي.